أنتم الآن تشاهدون أفضل برنامج يوتيوبي ناجح. بسم الله الرحمن الرحيم وبه نستعين. موضوعنا الأول في هذه الحلقة عن التلفزيون السعودي السيكل، وتحديدا عن برنامج المكعب. برنامج المكعب فيه مقدم الظاهر جايبينه على فيزا طرزان، ماسك الحلقة ومستلم أمنا، شكله ينادي باقيرة. خلونا نرحب في المتسابق الأول اللي راح يتحدى المكعب. وش اختار لمحمد في التحدي الأول؟ محمد جاهز؟ والله العظيم درينا. وش اختار لمحمد في التحدي الجاي؟ ياه مبروك، انت فزت ب5000 ريال، 10000 ريال. خلاص ما عاد ابي فلوس خلاص. يا اخي وش ذا الخياس؟ يا اخي وش ذا الخياس؟ انا عن نفسي ما عاد صرت اطالع التلفزيون الا وقت المباريات، وانا اطالع مباريات شفت ذا الشيء. بداية وفي النهاية التونسي المساكنة. والله السبايك، بالله في حد يروح ملعب وطاق ام الرسم وعاط المشط؟ وين؟ يعني بين الشوطين بتقلطون العالم على العشاء؟ تفضل تفضل ابوي، تفضل تفضل العشاء، تفضل العشاء. تخيلوا تخيلوا بعد والناس هم طالعين برا مع الباب يجون يبخرونهم. تفضل بالله بالله يبخر الثوب من تحت بالله. اما الان مع الفقرة الاسبوعية اخيس كيكة. كيكة هذا الاسبوع مع منصور سنقيمه. ما تعرفون منصور سنقيمه؟ منصور سنقيمه هذا اللي راح يغير معالم الكيك، هذا النجم القادم من الفضاء. Hi cookers. Hi cookers يا حبيبي، وانا مرفع لك والنجم القادم من الفضاء وطلعت hi cookers اخرها. شخباركم؟ وياكم منصور سنقيمه. طبعا هذه فيديو ترحيبي، انا توني بادي، بس خلنا شوية اعرف حق الوضع. لا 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 يا شيخ، لا لا، وبنزل لكم فيديوهات. لا يرحم امك لا تنزل. شيء مو طبيعي. لا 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 يا شيخ، لا لا. حش وعقره وجول. لا لا تكفى، لا لا لا. Bye bye. يا شيخ فارقني فارقني مع شعرك اللي كان عنكبوت متكي. وش ذا الشعر مخيس يا خياس، مو بشعر ذا باروكه مخيسه حقت عانس عمرها 55,000 قرن فضائي. اعتبر الصدق، وانا كنت اتمشى في اليوتيوب لقيت مقطع صراحة عجبني، الواحد بطه طرمبه دبدوبي جفطالي جفاطل دباني. شوفوا هذا المقطع. انا انسان دب، وببدا برنامج وانا دب وينتهي وانا نحيف. يا دكتور مملكة ارقى مملكة، مين ارقى مملكة؟ 3000 راح تقع راح تقع راح تقع، ما راح تكمل. ارقى مملكة يا دكتور. وين يا اخي ذا الدب؟ احس مو لو ركض طلع المملكة، لا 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 لا، احس لو ركض حول الارض ركض ركض والله ما ينحف والله. السلام عليكم ولعبوا عليكم. لعبوا عليكم؟ ايش ايش حركات المخيسين دي لعبوا عليكم؟ ايش تبي انت؟ تنتفني قبل شوي ما تبي نجي؟ ايه انا اتفق وانا اتفق اللي جابك بعد يا مخيس. نحفت انت؟ شوي. اما نحفت شوي؟ ايوه والله لا اوريك. تبي تنحف ها؟ وش ذا؟ صديق جيب اكل حق دباني. لحظة ها فلافل؟ ايه اصلا ما اكل فلافل. بالله عليك ما تاكل فلافل؟ صديق يا اخي جيب على قايلك سعيد، سعيد والله سعيد هو اللي ياكل فلافل بطنه خايس من لك. صديق انا اعرفك انت تاكل اطفال صديق. يلا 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 صديق جيب مقطع ثاني. انا قررت ادخل اليوتيوب، ابى اسوي احسن مو هو بافضل برنامج يوتيوبي وقته. هذا وين شايفه انا؟ والله انه والله انه اللي طاح لا طاح الطيحه والله له. يا خالد يا خالد فراش تحرشني انا، تحرشني انا التمساح، ما تمساح خبل انت، مجنون مجنون تحرشني انا يا اخي والله العظيم. انت واخوياك كلهم في القناة 50,000 مليون برنامج، ما تجون عند برنامجي الواحد اللي انا ما معي الا صديق. لا وطاق لك السيجار الكوبي الخبر اللي كنا مافيا، ومنك هو شريب التميمي ب 10 ريال. لو يجيك بعد طاق النظارة البوليس. بوليس تراها شاريها من حله القصمان بعد. واخر شيء بعد يجيك يقول لك نا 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 نا، اعلان مدهش ذا حق دبي ذا. مريم. اسمك مريم؟ ايه. جميل، وتشكرين سوسو. سوسو سوسو مومو. وش ذا اسماء البنات كلها؟ سوسو مومو جوجو فوفو عوعو خوخو كوكو. يا مرحبا. ايها. وش ذا ولد 4 يا مخيس؟ الو مرحبا يا مخيس. هلا حبيبي. والله اقول له مخيس يقول هلا. اهلين يا هلا، كنت احلى تحية لاحلى برنامج يوتيوبي ناجح فيك يا يوتيوب كله. الله، العالم كله. وش اسمك الكريم؟ اسمي ليان، يطول بعمرك. معك سلف؟ يلا شكرا جزيلا، مع السلامة. يا ابن حلال تكوى طلع المرة اللي راحت ما طلعتها. طلعتها وطلع وانت مثلا كل شوي طلعن، المرة اللي فاتت ما طلعتها، المرة ذي طلعن ولاو، والله انا شايف لك والله يا ولاو. محمد ايش؟ محمد بن عبدو. محمد بن عبدو، اوه محمد عبدو، اهلا. مرور، بطلب طلب، غني الاماكن. الاماكن. يلا بس بس بس. برنامج تمساح؟ لا، معك الدفاع المدني. ايش؟ معك مستشفى الحب. والله؟ ايه بحبك وايد عبد الله. عبد الله بسألك سؤال. اسأل حبيبي. وش رايك في ثوبي؟ اجمل ثوب، الكل يدور زيه. اي طبعا، انت تدري انت من وين انا مفصلة؟ من وين مفصلة؟ مفصلة من الأومار، من الأومار. انا ابيك تروح تفصل واحد زيه، شوف على مخرج 5 جنب مستشفى المملكة، وروح وقول لهم انا من جيش التمساح، يعطونك خصم 20% واتحداك لو ما اعطوك. وين مكانك قلت لي؟ وين بوه؟ والله طلعت يا القصمنجي. أحلى تحية لأحلى برنامج يوتيوبي فيك يا العالم كله. ايش اسمك انت؟ اخت ليان، انا لا تطلب اخت سماع بوج اختي. وش ذا، ما في الا انت واختك الظاهر بنات في العالم، كل البنات انقرضوا وما بقى الا ليان واختها. يلا بس بلا كلام فاضي. ودي اقول لك شيء يا تمساح. لا شكرا، احس صوتك جبلي. جبلي؟ ايه. وش سالفة ذي الكلمة؟ أنا سمعت اليوم بالمدرسة من البنات. بالمدرسة؟ والله واضح بالمدرسة، من نظام أنت تسمعين ذا وش تحسبه؟ مر أول يوم بالمدرسة. بالمدرسة. ألو السلام عليكم. السلام. تفضل، احنا مستوصف الأمل. مستوصف الأمل؟ إيه، عندنا ممرضة جديدة كويسة. الأمل ولا نورة؟ لو سمحت أنت تتكلم مع مستوصف محترم. التمساح أفضل برنامج يوتيوبي عنده دين ما له حدود ولا طيب وش اسمك أنت؟ أنا؟ إيه. سعود العتيبي. والوالدة شو اسمها؟ الوالدة؟ إيه. والله ما أدري شو اسمها أنا. أفا. ايش اسمك؟ إيه أنا صاحبة ليان، ليه قفيت وجهنا؟ وش ذا؟ أول شيء أبى أسألك سؤال، أنت صاحبة ليان الثالثة وأختها وما في غيركم يدقون، أبى أسأل سؤال، من الساحرة اللي جنبك؟ وش هذا؟ هذه قسم بالله ما تروح بيتها بالسيارة، تروح بمكنسة، تطق المكنسة وتطير. يا شيخ. لكل اللي يتابعونا أقول في زر تحت subscribe. هلا على كنا تمساح وانا ماني تمساح، لا حد يسوي subscribe، لا حد يسوي subscribe، والله اني اعور في القلب ما ادري فراش، لا حد يسوي subscribe. في حال نجم الكيك اللي دائما يخدعكم. Good morning please happy meal. كفل لكم يا جبناء.